منگلا ڈیم نا جا اج نا پانی نا لیول ہے، او 1241 پر ہے۔ اور اے تساں نشان تکی کے تھوڑا بہت اندازہ ہونا سی کہ جیڑا نشان ہے نا، او بس 1 فٹ رہی گیا، 1242 جتھا ہونا سی، پرانا نشان بنتے آوے۔ تکو ہاں، دیکھو مٹی جی محسوس ہونی پئی ہے اس جگہ پر۔ فشنگ والے نویں بندے آئی گئے جناب، ہن ڈنگوئے لوڑنے پے تکو، مٹی کڈی کے۔ ہاں جی، ہاں لب گئے جی ڈنگوئے۔ نیٹا پر نہ چڑھ، تہاڑے کول مچھی تک ہونا کھون لگے اساں۔ نیٹا پر تو کی دنیا تکسی نا یارا، فیمس ہوئی جاسیں۔ تکو مڑا اتھا جناب منگلا ڈیم چوں مچھیاں پوڑنا پیا۔ لوگ ترس رہے نے اتھا آنی کا مچھیاں پوڑنے واسطے۔ اے تک وچ کتنے زیادہ ڈنگوئے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 5 اکتوبر 2025 اور دن ہے اتوار نا، اور موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج پر۔ پچھلے دیہاڑیاں چ تساں ماڑے ولاگ تکے، کشمیر نے اندر جڑا ایک تاریخی سٹرائک ہوئی ہے، اور میں کوشش کیتی ہے کہ تساں کی میرپور نے اندروں جڑا ہے وہ لمحہ بہ لمحہ آگاہ رکھاں کہ میرپور نے اندر کیا ہوئی رہیا ہے اور پلاک نی کیا صورتحال سی، او وی تساں ماڑا ولاگ تکیا۔ الحمدللہ ساری صورتحال جڑی ہے وہ ہن کلیئر ہوئی گئی ہے، سروساں جڑیاں نے وہ وی بحال ہوئی گئیاں۔ کل ویسے سروس جڑی ہے بحال ہوئی گئی سی، لیکن اس طرح نہیں سی، لیکن اج جڑا نا الحمدللہ سروس بہتر ہے۔ اور انشاءاللہ تساں کی باقی جڑی ہے نا اتھاں نی صورتحال او وی تساں کی دساں۔ یہ پچھلے دناں جڑے ولاگ میں تساں نال شیئر کیتے نے، تساں بے حد پیار دتا، بہت زیادہ پسند کیتے۔ تساں سارے نے اس پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ اور جڑے بھی بندے ماڑی یوٹیوب فیملی چ نویں شامل ہوئے، انہاں ساریاں کی میں ویلکم آخنا واں۔ تے اج جناب تساں کی لے کے جائی رہے ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی دسنے آں کہ جتنے دن اساں نہ ادھر آئے، گیپ سی، تے انہاں دیہاڑیاں چ کیا کم ہویا ہوا ہے اور اج کیا کم ہوئی رہیا اور مزید نیکسٹ اگے کیا کم ہوسی۔ تے اس سائیڈ نی جڑی ہے نا، او ساری صورتحال دسی کے، تے پھر جناب واپسی پر تساں کی نا منگلا ڈیم نا ویو وی کراساں اور اج نا جڑا پانی نا لیول ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ تے تساں کی ہن مزید انتظار نہ کروانے اور جلدی نال جلنے آں جناب ورکنگ سائیڈ، کیونکہ بہت زیادہ بندے جڑے نا او بے چین سن اور کافی زیادہ مکی میسج اچھنے رہے۔ اور سب تو زیادہ جناب ماڑے بڑے پیارے بھائی غفور حسین صاحب برمنگھم تو جناب، انہاں جناب ہر میسج وچ انہاں نے ایہی پچھنے سن کہ پلا نا کم کدرے بند تے نہیں ہویا۔ تے جناب اج تساں کی دسنے آں ساری صورتحال اور چھٹیاں چ کیا اپڈیٹ ہوئی ہے، اتھے کیڑا کم جڑا ہوا ہوئی گیا ہوا ہے، او وی تساں نال شیئر کرنے آں۔ تے تساں سارے نا بہت بہت شکریہ۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج میرپور وچ۔ ویلکم آخنا جناب تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور سامنے تساں تکن لگے ہو کہ کرین جڑی ہے او اس لے ورکنگ وچ ہے۔ اور سامنے تساں تکو ہاں کیسا لگی رہیا تساں کی منگلا ڈیم نا خوبصورت جا ویو، اور جس طرح کہ تساں کی پتہ کہ منگلا ڈیم اپنے انتہائی لیول پر ہے۔ اور کچھ دن جیہڑا وا منگلا ڈیم نی اپڈیٹ اور رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ جیہڑی میں شیئر نہ کری سکیا، کیاں کہ ماڑی جیہڑی یوٹیوب فیملی ہے انہاں کی الرٹ کرنا جیہڑا میرپور نی صورتحال سی اور اسپیشلی جیہڑی ساڑے کشمیر نی صورتحال سی، او دسنا زیادہ ضروری سی، کیاں کہ انٹرنیٹ وی نہیں سی، تے اس وجہ توں میں کوشش کیتی ہے کہ تساں کی ہر لمحے توں آگاہ رکھاں۔ اور اے تساں تکن لگے ہو جناب، جیہڑا 40 میٹر نا جیہڑا بڑا بیم تیار ہوئی رہیا سی، اس دیاں سائیڈاں اپر تساں کی میں لاسٹ ولاگ جیہڑا دسیا سی نا، اس نی شٹرنگ جیہڑی ہے او سٹارٹ سی، لیکن او شٹرنگ جیہڑی ہے مکمل ہوئی گئی اور اس سائیڈ پر جیہڑی کنکریٹ سی نا، او وی فائنل ہوئی گئی ہے۔ میرپور سائیڈ نا تساں ویو تکن لگے ہو اور اندر آلی سائیڈ پر تساں تکنے پے ہو کہ ساری شٹرنگ جیہڑی ہے نا، او لائی چھوڑی ہے۔ اور سیکنڈ سٹیپ سی جیہڑا، بلکہ تھرڈ سٹیپ سی، سیکنڈ سٹیپ سی سائیڈاں نیاں دیواراں نا، اور تھرڈ سٹیپ اس وجہ توں کہ پہلا سٹیپ جیہڑا کنکریٹ نا اس نے اندر ہویا سی، او بیس آلی سائیڈ پر ہویا سی۔ اور ادھروں جیہڑا اے بڑا بیم ہے، اے تساں کی پتہ نا کہ پہلے تیار ہوئی گیا سی۔ اور ادھر نی ساری جیہڑی ہے نا، میں تساں کی اج اپڈیٹ دیساں کہ مین جیہڑا کم ہویا ہوا، او یہی ہویا کہ سیکنڈ سٹیپ ہے جیہڑا، اس نے اندر کنکریٹ پروسیس مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور انشاءاللہ ہن نیکسٹ جیہڑا ہوا، اس نے چھت نی تیاری ہوسی، اور اے جیہڑا 40 میٹر جس نی لمبائی ہے، انشاءاللہ اس کی چھت نی شٹرنگ کرسن ہن۔ سائیڈاں تساں تکن لگے ہو نا، جس نے پر ترائی پئی ہوئی ہے۔ اے جناب، ہن اس نے اندر کنکریٹ پئی ہے، کیاں کہ سائیڈاں پروں انہاں نی شٹرنگ جیہڑی ہے نا ہوئی سی، اور جتنی اس نی چوڑائی ہے نا، اتنی چوڑائی جیہڑی ہے اس نے اگلے چھت نی پیسی، اور اے جیہڑا 40 میٹر ہے نا، اے مکمل ہوئی جاسی، اور پھر انشاءاللہ اساں بالکل آخری پلر نے اوپر پہنچی جاساں۔ اور پھر اگلا جیہڑا 160 میٹر ہے، جیہڑا اس نا مین ایشو سی اس برج نا، او 160 میٹر نی تیاری جیہڑی ہے، او گینتری مشینے نال جناب او شروع ہوئی جاسی۔ اے بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو۔ اج کچھ دناں نے گیپ توں بعد رٹھوعہ ہریام برج نا کم جیہڑا ہے، او کنٹینیو رہیا ہوا ہے اور اس نے اندر بالکل وی کوئی گیپ نہیں ہویا۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے کہ ڈے نائٹ کم جیہڑا ہے، او رٹھوعہ ہریام برج نا ہونا ہے۔ اور اے بیس آلی سائیڈ پر تساں تکن لگے ہو کہ کرین ہے جیہڑی، او بیس آلی سائیڈ پروں جیہڑیاں چیزاں ہیاں نا، انہاں کی او کڈن لگی ہوئی ہے۔ اور اس ویلے جیہڑا نا شٹرنگ جتنی وی ہے، او ساری ریموو کری رہے نے۔ اور اس نے اندروں جیہڑی شٹرنگ پلیٹس ہیں نا، انہاں کی باہر کڈن لگے ہوئے نے۔ اور اے اندروں جیہڑا نا انہاں نی دوبارہ فولڈنگ ہوسی۔ اور پھر ہن جیہڑا سائیڈاں پر تساں کی جیہڑا گیپ نظر آئی رہے نا، جیہڑا سریا کھڑا ہوا ہے، اے سامنے جیہڑا تساں بندہ نظر آئی رہیا ہوا ہے، اے سارا جیہڑا گیپ ہے نا، اے چھت نے نال فل ہوسی۔ اے دوسرا کارنر ہے، اس سائیڈ پر وی تکو سا کہ مکمل ہوئی گئی ہے کنکریٹ۔ جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ سٹیپ وائز جیہڑا وا اس نے اندر کنکریٹ پانے نے اور اک دم جیہڑا وا زیادہ وزن اس نے اندر نہیں پانے۔ اور اے باہر آلی سائیڈ تکو سا کہ اس سائیڈ پر وی جناب شٹرنگ جیہڑی ہے نا، او لائی چھوڑی ہے۔ اور جیہڑی سامنے تساں کی دیوار نظر آئی رہی ہے، اس نی 1 فٹ اور 8 انچ اس نی جیہڑی ہے نا، او چوڑائی ہے۔ اور اس نے اندر کنکریٹ جیہڑی ہے نا، او مکمل ہوئی چکی ہے سیکنڈ سٹیپ وچ۔ اور ہن اے سامنے جیہڑے تساں سریے نظر آئی رہے نا، اے چھت نے اندر جناب کور ہوسن۔ باہر آلی سائیڈ اپروں جیہڑا نا، او ترائی وی لگن لگی ہے۔ تکو ہاں، منگلا ڈیم نا پانی جیہڑا وا اوپر آئی رہیا وا، اور اسے نال جناب اس سیمنٹ کی جیہڑا وا او ترائی دینے پے، کیونکہ ترائی جیہڑی ہے نا، او بہت زیادہ ضروری ہے کنکریٹ توں بعد۔ اے بڑا خوبصورت جا ویو تکن لگے تساں میرپور سائیڈ نا۔ اور اس توں علاوہ وی جناب اک کم ہوئی رہیا وا، جیہڑا اساں جس لے میں اندر آئی رہیا ساں، اساں کنکریٹ مکسچر تکیا سی جانا۔ بالکل جناب کنکریٹ پروسیس وی ہوئی رہیا وا، لیکن اگے جلی کے تساں کی او وی دسنے آں اینڈ اچ کہ کنکریٹ جیہڑی ہے او کیہڑی جگہ پئی رہی ہے۔ اس واسطے تھوڑا جہا انتظار کرو تے ادھروں سارا مکمل کری کے تے پھر تساں کی اس سائیڈ پر لے کے جلساں۔ بیس آلی سائیڈ پر ہن تکو سا کہ جیہڑا کرین ہے نا، اس نی جیہڑی ہک ہے، او لئی کے جائی رہے نے۔ تکو ہن بیس آلی سائیڈ پر اس نیاں سنگلاں جیہڑیاں تساں کی نظر آئی رہیاں ہوسن، اور اندروں جتنا وی سامان ہے نا، اس کی بالکل باہر کڈسن اور بالکل اندروں اس کی کلین کرسن، اور پھر جیہڑا نا اس نی فولڈنگ اس نے اندر دوبارہ لگسی، اور اس فولڈنگ کی جیہڑا نا ایز اے سپورٹ یوز کرسن اس نے چھت نی شٹرنگ واسطے۔ جیڑا چھت نی شٹرنگ جیڑی ہے مکمل ہوسی، فیر اس نے اپر جیڑا نا اس نے اپر سریا بنن ہوسی، اور فیر جناب جیڑا اس نا چھت ہے او 40 میٹر اس نی لمبائی ہے، جس طرح کہ تساں کی پتہ ہوئے۔ اور فیر اس طرح جیڑا کنکریٹ پروسیس ہوسی، سیم ایہا ورک جیڑا ہے او اسلام گڑھ سائیڈ بھی ہویا ہوا ہے، اور اسلام گڑھ سائیڈ بھی سیکنڈ جیڑا سٹیپ ہے اس نے اندر کنکریٹ مکمل ہوئی چکی ہے۔ اور کچھ دن پہلے جیڑا ہے انشاءاللہ اسلام گڑھ سائیڈ پر چھت نی جیڑی ہے کنکریٹ ہوسی، اور اس تو 2 دن بعد جیڑا انشاءاللہ میرپور سائیڈ بھی چھت نی کنکریٹ جیڑی ہے نا او مکمل ہوسی۔ انشاءاللہ تساں کی او کمپلیٹ ویو دساں۔ کافی زیادہ لیبر جیڑی ہے اس طرح تکن لگے ہوسو کہ بیس وچ کم کرن لگی ہوئی ہے، اور جیڑی فولڈنگ سی نا، اس نی جیڑی شٹرنگ نی باہر آلی سائیڈ پر فولڈنگ لانے نے، پائپ بہت بڑے لانے نے، اور انہاں کی ہک نے ذریعے لائی کے فیر انہاں کی ویلڈ بھی کرنے نے، کیونکہ اس نی ہائٹ ہونی ہے اور شٹرنگ نا بہت زیادہ وزن ہونا ہے، اس وجہ تو اس کی صحیح لاک کیتے ہونا ہے، اور انہوں جیڑا نا او سارا جیڑا اندرلا جیڑا مٹیریل پیا نا، او سارا اندروں ہن کلوز کرن لگے ہوئے نے، اور اس کی جیڑا چائی کے نا تے بیس آلی سائیڈ پر آنن لگے ہوئے نے۔ موسم جیڑا ہے او بھی اچھا ہوئی گیا ہے، اور رٹھوعہ ہریام برج نا کم جیڑا او بھی کنٹینیو ہے، اور اے تکن لگے ہوسو کہ کرین نی مدد نال اندروں ہن تک او جیڑیاں شٹرنگ پلیٹاں جیڑیاں اندر لائیاں سن نا، او ساریاں ہن تک او چائی کے کرین تے بیس آلی سائیڈ پر لئی کے آئی رہی ہے۔ اے تکن لگے ہو جیڑی سنگل جیڑی ہے او اس نی بیس آلی سائیڈ پر کھڑی سی، او ہن اپر ٹاپ آلی سائیڈ پر لئی کے آئی رہے نے کرین کی۔ اور اسے طرح سٹیپ وائز جتنی بھی اندر فولڈنگ جیڑی ایکسٹرا پئی وی ہے، جیڑی انہاں نے سائز نی نہیں ہے، او بھی باہر کڈسن، اور جتنیاں بھی شٹرنگ پلیٹس ہن نا، او ساریاں باہر آلی سائیڈ پر آئی جاسن۔ تکو کتنا خوبصورت ویو ہے۔ منگلا ڈیم اساں تکن لگے، اور انشاءاللہ ادھروں سارا ویو تکائی کے تے تساں کی بیس آلی سائیڈ پر بھی کھڑساں اور تساں کی پانیاں نا ویو بھی کراساں، کیونکہ بہت دن ہوئی گئے نے اور تساں کی پانیاں نا جیڑا ویو ہے نا، او نہیں کرایا۔ جتنیاں بھی شٹرنگ پلیٹس بیس آلی سائیڈ پر لئی کے آئی رہے نے، انہاں کی ٹرالی نے اندر لوڈ کرن لگے نے، اور فیر اتھوں جیڑا نا اسی لئی کے جاسن کیمپ آلی سائیڈ پر، بالکل جناب جتھا کنکریٹ پلانٹ لگیا ہوا ہے، کیونکہ اتھا کافی بڑی جگہ ہے اور اتھے ٹاپ آلی سائیڈ پر جگہ جیڑی ہے نا، کافی زیادہ گھٹ ہے، کیونکہ سامنے اساں کی فولڈنگ بھی پئی ہوئی نظر اچھنی پئی ہے، کنکریٹ پمپ نے پائپ بھی پئے ہوئے، کنکریٹ پمپ بھی فکس ہویا ہے، اور لہٰذا اے سارا سامان جیڑا ہے، اے اتھوں چائی کے ہن باہر لئی جاسن، کیونکہ اتھے اندر جیڑی ہے نا، او سپیس جیڑی ہے، او خالی کرسن۔ اے سارا ویو اساں تکیا ہوا ہے، اور اچھو میں ہن تساں کی لئی کے جلنا وا اور تساں کی دسنے آں کہ جناب کنکریٹ جیڑی ہے نا، او کیڑی جگہ پینی پئی ہے۔ جی جناب، جس طرح کہ میں تساں کی سپیشل ولاگ بنائی کے دسیا سی کہ جیڑی سائیڈ والز ہن، او بھی جناب لگنیاں سٹارٹ ہوئی گیاں ہن، اور تکو کہ تساں کی میں لاسٹ ٹائم دسیا سی کہ اس نی شٹرنگ جیڑی ہے نا، او پٹن بھی لگے سن، اور جیڑا جالا اس طرح ہے، او بھی بنن لگیا سی، اور اج جناب تکو کہ اس نے اندر کنکریٹ جیڑی ہے، او پین لگی ہوئی ہے بیس آلی سائیڈ پر۔ وائبریٹر جیڑا او چلن لگیا، اس نا بہت زیادہ شور ہے، کیونکہ وائبریٹر تساں کی پتہ نہیں کیا مارنے کہ تاکہ اس نے اندر کوئی ببلز وغیرہ نہ بنن اور کنکریٹ جیڑی ہے نا، او اپنی جگہ پر صحیح بہی جاوے۔ بہت تیزی نال کم جیڑا ہے او سائیڈ وال نا جاری ہے، اور اس تو بعد جیڑے کالم بنتے ہوئے نے، کنکریٹ پلانٹ نے اندر پے ہوئے نے، او جناب اتھاں آنی کے انہاں کی فکس کرسن۔ انشاءاللہ ہماری کوشش ہوسی کہ تساں کی جیڑا نا جلدی ایک ولاگ وچ دساں کہ کتنی کوانٹٹی چ فٹ پاتھ سلیب جیڑی ہے نا او تیار ہوئیاں نے، اور کالم جیڑے نے او کتنی زیادہ تعداد وچ جناب تیار ہوئی گئے نے، انہاں نا جیڑا سٹاک ہے نا او بھی انشاءاللہ نیکسٹ ولاگ انشاءاللہ تساں واسطے بناساں، اور اس نے چ جناب تساں کی کمپلیٹ اتھاں نا ویو دساں، اور نیکسٹ جیڑے اگے کالم تیار ہوئی رہے نے یا جیڑی فٹ پاتھ سلیباں تیار ہوئی رہیاں نے، او بھی تساں کی دساں انشاءاللہ بہت جلدی، کیونکہ کافی دن ہوئی گئے تساں کی فٹ پاتھ سلیب نی تیاری نہیں دسی کہ تکاں کہ کتنا زیادہ سٹاک جیڑا ہے انہاں کول ہن تیار ہوئی گیا ہے، کیونکہ ہن اتھا جیڑا کالم لگی جاسن تے پھر اس تو بعد جناب نا فٹ پاتھ سلیب جیڑی ہے او بھی لگی جاسن، اور جس جس جگہ پر انہاں نا گیپ ہے نا، اتھا بھی فٹ پاتھ سلیب اور مزید پاسن۔ اے سارا جناب تساں تکن لگے ہو کنکریٹ پروسیس، سائیڈ وال پر جناب کنکریٹ مکسچر اتھا آئی ہے، اور اس نے اندر جیڑا نا او کنکریٹ پروسیس کنٹینیو ہے۔ اے ساری سائیڈ ہے جیہڑی ہے بالکل ریڈی ہوئی گئی ہے، اندر آلی سائیڈ وی شٹرنگ لگی گئی ہے، باہر آلی سائیڈ وی۔ اے ساری اپڈیٹ میں تساں کی دتی ہے اج رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں، اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے کہ کیڑی کیڑی جگہ کیا کم ہوئی رہیا اور اگے انشاءاللہ کیا کم ہوسی۔ ہن تساں کی لے کے جلساں انشاءاللہ بیس آلی سائیڈ، اور تساں کی پانیاں نی صورتحال دسنے آں کہ پانی کتھا تکر پہنچیا۔ جی جناب، ٹاپ نی صورتحال تساں ساری تکی ہے کہ کم جیہڑا وے او کس سپیڈ نال ہوئی رہیا اور کیا کیا کم ہوئی گیا وے تے اگے کیا ہوسی۔ میں کوشش کیتی ہے کہ اج نے ولاگ تساں کی میں ڈیٹیل جیہڑی ہے نا، او جیہڑے جیہڑے کم ہونے پے سارے میں تساں کی دسن، کیاں کہ بہوں دیہاڑیاں بعد اج آئے ساں ٹاپ آلی سائیڈ پر، اور ہن تکو بیس آلی سائیڈ نے نظارے۔ اس سائیڈ پر اے پہلا پلر ہے، اور اس پلر کی بھی جناب، او دوسرا پلر تکو ہاں، او کتنا زیادہ ڈبی گیا، اور ادھر پانی جناب نا بالکل نال آئی گیا۔ اے تکو جی۔ سامنے فشنگ آلیاں نی بوٹ کھلتی ہے، کافی زیادہ بندے بیٹھے ہیں۔ اور اس سائیڈ پر تکو ہاں، پلر نے پر نشان تھوڑا تھوڑا محسوس ہونا ہوسی تساں کی کہ 1 فٹ جیہڑا نا او رہی گیا ہوا، کیونکہ 1241 پر لیول ہے اور 1 فٹ جیہڑا او رہی گیا ہوا 1242 ہونے کی۔ گاں تکو ہن اگے کھلی گئی، یعنی کہ او اگے ہوئی جا تھوڑی۔ تکو جی، سنی گئی ہے تھوڑی۔ اے تکنے پے او، اے مٹی آلا نشان تھوڑا تھوڑا نظر اچھنا نا۔ اس نشانہ تو یاد آیا کہ کوشش کرنے آں، ہوئی سکنا کہ کل ہی نہ ہویا، میں تساں کی لے کے جلاں، جا ایمرجنسی سپل وے ہے، اتھا پتہ ہے نا 1242 نا وی نشان لگیا، تے ہوئی سکنا کہ اس دیوارے تو ہن مزید اپر پانی آئی گیا ہوسی، تساں کی کل انشاءاللہ کھڑنے آں ادھر وی۔ اور ادھروں پہلے پلا نی اپڈیٹ بنائی کے تے فر جناب جلساں اساں انشاءاللہ منگلا ایمرجنسی سپل وے۔ لاسٹ ٹائم میں ولاگ بنایا سی اتھا نا، تے بہت زیادہ بندیاں پسند کیتا سی، کافی زیادہ دوستاں نے میسج آئے سن کہ جی اساں کی یہ جگہ بڑی پیاری لگی ہے۔ اس بن تو پتہ نا تساں کی اندر بھی پانی کافی زیادہ گیا رٹھوعہ محمد علی آلی سائیڈ پر۔ ٹاپ وچ تساں کی میں ویو تکایا ہوا، جیہڑا ہائی لائٹ سی تساں تکیا ہوسی، او سارا پانی اتھوں اندر گیا ہوا۔ باقی اے ساری جناب صورتحال اج نی تساں کی میں دسن لگیا منگلا ڈیم نی، کہ ہن تاں بالکل خوف اچھنا ہوا ہے۔ ادھر تکی کے وی، میں وی اج کافی دیہاڑیاں بعد آیا نا، تاں میکی بہوں جیہڑا نا ایسا خوف جیا لگا، کیونکہ پچھلے دیہاڑے روٹین وچ اچھنے ساں تاں اتنا محسوس نہیں سی ہونا، لیکن ہن جیہڑا نا پانی نا لیول وی تاں بالکل ہائی ہوئی گیا نا۔ اے فشنگ آلے نویں بندے آئی گئے جناب، ہن ڈنگوئے لوڑنے پے تکو، مٹی کڈی کے۔ ہاں جی، اے لب گئے جی ڈنگوئے۔ نیٹا پر نہ چڑھ، تہاڑے کول مچھی تک ہونا کھاون لگے اساں۔ ہاں۔ نیٹا پر تو کی دنیا تکسی نا یارا، فیمس ہوئی جاسیں۔ تکو مڑا اتھا جناب منگلا ڈیم چ مچھیاں پوڑنا پیا۔ لوک ترس رہے نے اتھا آنی کا مچھیاں پوڑنے واسطے۔ اے تک وچ کتنے زیادہ ڈنگوئے نا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑا ڈنگویا۔ اے تکو نا، ماشاءاللہ۔ اے تکو جی، اس میرپور، جناب والا منگلا ڈیم نے کول کتنے گڈوئے نے جناب۔ اے تکو۔ اک پچھ مارو تے 10 ڈنگوئے نکلنے۔ اے تکو دستی شاپرا ہی کتنے زیادہ ہوئی گئے۔ اے اتنیاں ہی مچھیاں پوڑسو جتنے ڈنگوئے پوڑے نے۔ جی ہاں جی، بالکل، انشاءاللہ۔ اے تکو جی۔ شاپر بھرے نے اسی۔ دستی جناب، ترے پچھ مارے نے تاں جناب تکو کتنے ڈنگوئے پوڑن گے۔ اے وشواس اے تاں رنگی نی نال وی لگی ہے۔ کتھا لاسو کنڈیاں؟ کنڈیاں تکنے آں، کوئی جگہ تکساں صاف جی تے پھر لاساں۔ اے تکیا جناب، ادھر شکار نا ماحول بنی رہیا۔ موسم ہی ہن مزے نا ہوئی گیا وا، جیڑی بارش ہوئی ہے نا، اس نال موسم ذرا تھوڑا ٹھنڈا ہوئی گیا وا۔ تاں ہن تاں اتھا دھپا بہنے نا وی جناب، ہن جیڑا نا گرمی شرمی نہیں لگنی، موسم اچھا ہوئی گیا وا۔ اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ ٹاپ آلی سائیڈ اپروں تساں کی سارا ویو دسیا ہوا ہے کہ اج ٹاپ آلی سائیڈ پر کیا کم ہوئی رہیا ہوا ہے، اور مڑی کے جناب تساں کی منگلا ڈیم نا نظارہ بھی دسیا ہوا ہے، اور ادھر جناب فشنگ نیاں تیاریاں جڑیاں نے، او بھی تساں کی دسیاں نے، کیونکہ اے تاں تساں کی پتہ نا ہر ولاگ وچ ہی ہونا ہوا ہے، اور منگلا ڈیم ہووے تاں فشنگ نہ ہووے تاں ہوئی نہیں سکنا۔ تے جناب، اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو اور اس ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کرو۔ اللہ سوہنے نے حوالے۔